بالا که بودیم رفتیم توی دیدید که همونطور که دید. یه صدای اومد نوشته بود که نرید داخل، یعنی چیز گذاشته بود که نرید داخل. دوستم به من گفته بود که وارد هر چیزی نشید. کلکوپر هم ریخته، عرق کردم. حالا الان میخوایم بریم بپرسیم که این چی بود. نو اکو. او No echo. Oh! Strange that it has no echo. Right? Seriously, man, that's seriously strange. That place should have a big echo. Right? It should. بچه ها اینا هم که میبینید میگن که از اینجا پیدا شده. This one is nice. 500 yen. I will take one. What is this? Do you know? You know what is this? Yeah. And then it's supposed to fly like a helicopter. What was that? Foo. That was gay. Wait, no, stop. No. You go. Foo, you know. Flies. بعد از اینا هم بخوریم ببینیم چیه. کنیچوا نکا ده کامیرا دایجی بودست که آی تانکیو نیهون ها نگاییدیسکا نیهون ایما 10 年目 آه سو جوزو دا نه ありがとうございます そば食べたいんですけど。そばをはい日本文字はわかります。文字はね、私わかんない。そば、そばの盛り冷たいのつけて食べる。ああはいはいはい。かけはこうおつゆがかかってる。ああなるほど。温かいの。肉が入ってた肉は豚肉になります。うん。あと月見卵生卵。はい。それとたぬき揚げ玉。天ぷらの天かすです。はい、山菜となめこのミックスしたの。はい。この天ぷらは何にですか？これはね揚げ玉。揚げ玉。うん。オッケー、じゃあ私これ揚げ玉、はいはい、あと友達も、はい、タヌキはね動物の名前じゃない、タヌキそれじゃないですよね、動物入ってない、オッケー、山菜そばありますか、はい、山菜そば、はい、じゃあ山菜そばをください、おお、Thank you、こちらね、これ吉見町です、はい、はい、東武東上線わかります、東武東上線の東松山駅ステーションから現在ここが100罠、はい、2キロです、2キロ、はい、でこっから3キロのここに坂東の11番で三重の塔があります、あ、なるほど、さっき言ったところ、行きました、いやいやいや、まだ行った、これからでここにあるんです、その今言った古墳が、あ、はい、この八丁湖っていうお米作りのためのため池、うん、はいはいはい、わかります、はい、そのそばにそばの山に30ぐらいの穴が開いてる、あ、30ぐらい、黒岩横穴群、はい、There's 30 holes in this one、はい、ここからどうやっていきますか、これはですね、今どちらからいらした、この信号のこう橋がね1キロ1キロもあるの、あるんです、これお金払っても中入らない、うん、ダメです、あ、そう、で、この百罠のところはその中の10分の1があるんですね、はい、下にこう取ってあるわけです、うん、それで以前はその、まあ、奥行きもあるわけで、その半分を、はい、こう前半分を見て出たんです、あ、はいはい、はい、それがこの一つ、あ、この一つね、この一本ね、穴のところの天井が落ちてしまった、うん、落ちてきた、あ、はい、それでもうだ、怖いっていうことで残念、残念です、残念、本当に残念、でももし中入るんだったら今5万払います、5万、うん5万入る、5万入って中行って、うん、So apparently, you know, میگم اگه بازش کنید 50,000 ین میدم که برم تو رو ببینم. خب جاتون خالی اومدیم اینجا. Oh, I gotta get this on video, man. Yeah.
اومدیم اینجا این صوبای تانوکی الان بعد از اینکه اون اتفاق افتاد اومدیم اینجا غذا بخوریم. اون غذای صوبا هم یکی از قدیمی ترین غذای ژاپنیه و این خانومی که اینجا وایساده بهمون گفتش که یه جای دیگه هستش به فاصله 3 دقیقه‌ای اینجا که کشته های جنگ جهانی دوم اونجان. چیزی که اتفاق افتاد این که اون بالا که رفتیم الان براش تعریف کردیم گفت یه همچی اتفاقی مثلا برای کسی که اعتقاد دارن میفته، ولی اگر قرار باشی که واقعیاً اونجا مثلا اذیت کنن یا ببیننتون به فاصله 3 دقیقه از اینجاست. غذامون رو بخوریم میریم اونجا ببینیم چی میشه. جایی که این خانمه به امون معرفی کرد اینجاست، در اینجاست که جایی که میگفت بسر خیلی خوف داره، خیلی خوف داره، خیلی ترسناکه. اصلا یک حس بدی دارم که حد نداره. When I was inside, I feel really bad. You did? Yeah. Oh man. Oh, this makes me feel dizzy. Right? رفیقم گفتش که زمانی که داره تاریک میشه زیاد نمونید اونجا. گفت به روح اعتقاد داری؟ گفتم آره. گفت اینا کسایی هن که جنگ جهانی دوم مردن. پشمام ریخ بابا خانم با اون صدات کل گفت. This is scary man. This is giving me the creeps man. This is scaring shit out of me man. I don't know. امکان داره افرادی باشه که مثلا ما میگیم روح‌های بد، میگفت امکان داره اونا اذیتت کنن و اینا. خیلی خوف داره، واقعا خیلی خوف داره. Many face, you know, many horses face here. Both of horses? Yeah, this is horse. Horse's face. Holy shit. What's this? This is like a gathering of people. Oh, I'm from the other place. I feel someone is watching me. Yeah, that's what it feels like. That's what I want to see, bro. میگم که فکر میکردم من همش اینجا احساس میکنم یه سری دارم ما رو نگاه میکنم. میگه دقیقا منم هم همین احساس رو دارم. خیلی سخته بالا رفتنش ولی Jay, something you know interesting here. مثل قلب میمونه. You can see a heart mark here. A heart mark. Yes. A heart mark. Yeah. Be careful your eyes. قلب میمونه اینجا. زده نرید ولی این نگاه بکنم ببینم چی داره. اوه شه
No, no. I'm just checking.اینجا آخرش یه سه قرمزی اونجا هست میبینید یه مار خب این بالا رم دیدیم هنوز ترسی که اونجا خوردم به وجودمه عنکبوت بود خیلی You. Oh. Yeah. I'm okay. بچه این ولاگو همینجا تمامش میکنم. یه جای دیگه هستش که گفت حدوداً 500 تا این سوراخ‌ها هستش و اینا. ولی دیگه ما امروز وقت نمی‌کنیم بریم. اگه دوست داشتید اونجا هم بریم حتما کامنت بذارید برام. امیدوارم این ویدیو خوشتون اومده باشه. Jay. Tell your YouTube channel. My YouTube channel is Jay Solo Living and Lifting in Japan. Okay, so please, you know, check me out. Subscribe-ش کنید بچه اونجا یه سری ترفندهای بدنسازی رو یاد میده و اینا توی خونش توی اتاق کوچیک داره این کارو میکنه و اینکه تمرین میکنه برای خودش یه سری حرکت ها رو یاد میده من آدرس یوتیوبش رو براتون میذارم همین پایین یه لینکش رو میذارم که با یه کلیک راحت برید توش حمایتش کنید نه بچه خوبیه بچه با مرامیه دمتون گرم فعلا خدا حافظ